عزوز السلام تانا تقبلوا فنونا مكتال تركبوا زخبركم تعذبتنا كما يتوعلوا نلومي عربي عسر تخلت طري فرق معالتم فرانس تلالو هاجراون زينا حيزركم قريبا زلخ الشام تولدي نمكتالكم بخبرنا عدمكم بغندر استزينا افلم بريزيدنت سياسة ملختي بريزيدنت عبد الفتاح السيسي تقبلوا بوليس إرترا تقبارة مدبات كل تشحن عسران سلستن بمقمقام أب إماو وطن كل تشحن عسران 4 زتيو أبزا دوب أب كل تشحن عسران سلستن كابس تدالو والعلخل تنت محمشت مليون فلستات 8 شعات ميتاويت كاريت تتقلت حق روسيا أبا هقور إيروبا قدامي تزبل سقط هاجر كوينا خمزلا بريزيدنت بوتين أفلي منغستي بابوا نيو غيني بسنك هزباون عبي هزوزنا ايوان حدقا دنقاقا اويجو سراويت نيجيريا بزكاير السرعيت بوحدو 9 شبران كم زغط لحب بريزيدنت إسياس أفوركي ملختي بريزيدنت ريبوبليك قبطي عبد الفتاح السيسي تقبلهم مينستر قدات وصعي السيد سامح شكري حيزو وزمص ملختي بريزيدنت السيسي اب معزاز كلتا زمدناتاتن حبراو قداسنت اب زلوم زوباو معبالتاتن زتكوريم تمالي اب ساعات مشت اب مغبليا غايش دندن اب زتخايد ركب بريزيدنت إسياسن مينستر سامح شكرن اب قداسنت من مقارن موهادن ايرتران قبطن اب هلو زوباون اهغراون بدوتات تزراريبهم اب تركب مينستر قدات وصعي اتو عثمان صالح ترخيبو نيرو مينستر قدات وصعي ريبوبليك قبطي السيد سامح شكري نيرينا بزهاب حبريتام سلامتان سناي منيتن مريحنتن حزبن قبطي ناب مريحنه حزبي ايرترا كم زبصحه مس بريزيدنت إسياس أفورقي زغبرو ركب دما اكال نايتي اب مونغو مرحتن سبسلطانن كلتين هاجرات زغبر سرع ناي مخار مبصح كم اون مقمقام تقبارا قديمهم سمع زتقبرلهم قدات كم زتقالل قليصهم إذا خمجيلم كله بريزيدنت عبد الفتاح السيسي نبريزيدنت إسياس ناب قبسي عدت نخكايد عدمة أغرب لهم قديمهم مينستر عثمان صالح مينستر سامح شكرا أبت مساسال زعباتات ذات يميم مينستر قدات وصعي ريبوبليك قبسي السيد سامح شكري تماليا بساعات بحرقة ريو أسمراتيوم بوليس إرترا بعصرت حدا طري اب اسمرا اب زغبرو اخيبات تكبار مدبات كل تشحن عسران سلستان بمقمقام اب امامه وطن كل تشحن عسران 4 زتيوم وكيل إرينا دانيال ولدو زدالو صبصبالو دانيال قبرتنساي كاربوي حلفت جنافر أزست زوباتات مدبرات بوليسن كالوتن استرخبوا الأخيبة أزاز بوليس إيرترا كونيرير محرد سجاي أبز غروب تبصب مس عام تغلتشن عسران كلتن بمنتصار بدرجة هجر جبنات بشومون تنت بخلتها ميتاويت بدل دما بعسرت 4 تنت بشدش ميتاويت كم زوسخة جليسو نحرقاتات تشكركرتي بزملكت متن حرقاتات كابتناي كلتشين عسران كلتن بربعتنت ربعة ميتاويتوكا انتنكي بزقات امن 3523 حرقاتات 220 شمونتن موت شحن 616 كبيرن قليل مغسلتي كمون لعل 4 مليون افاز تمن كسرا اب نبرات كم زورده افليطو تحزات حق ترافيك المقصر أبستعم مسرح شوعات شحن شومونتا 286 مرحت مكاين بحرقنيا أمرارحة 380 شعاتن بألكولاو مستا كلتا شحن 470 كلتن بزي تحدث ممرح فقاد 14 شحن 50 مغنت بزي متقام 11 شحن شومونتا 236 تشكر كرتدما عمتها مرمرة بولو كلاودو بزي مقبار تخصيصهم حقاو سقومتي كم استوسدوم أنتصيرو أزاز بوليس إيرترا كونيلير محارت أجاي أموداتا شين 559 جبناتن 10 بدلاتن فتس أنتم زيت الليو تباهيلهم تمزجيبهم مهلهم بمتقاس مدبرات بوليس تواهيدنن مسحبرة تسبت حابيرنن نمكلعم كمون بتحت عدم زفتس جبنات نمنكاي أتوب تعري كم زكايد أبرهيو تساتفتي أبز غرب تصاب دحر زكايد وجمجم نتفتات بوليساوي كوليلاتات باترول بمحيال جبناتن حرقاتات تشكركرتن بحمش ميتاويت مقدال
ገበናይ ምቅላዕ ዓቕሚ ምብራኽ መርመራ ፈጸምቶም ዘይተለለዩ ገበናት ምሕያል ከምኡውን ሰግረዶባዊ ገበናት ናይ ምብዳሕ ዓቕሚ ከም ምባል ኣብ ዝብል ውጥን ስራሕ 2024 ዘተዮም ኣብ መወዳእታ ኣብ 2023 ኣብ ዝተሰላሰለ ፖሊሳዊ መደባት ብሉጻት ኮይኖም ዝተረኸቡ 9 ኣባላትን ሓንቲ መደበር ፖሊስን ብኣዛዚ ሓይልታት ፖሊስን ጸጥታን ብርጋዴር ጀነራል ስምዖን ገብረ ድንግል ኣዛዚ ፖሊስ ኤርትራ ኮሎኔል ማሕሪ ጸጋይን ናይ ኣፍልጦ ወረቐት ምስክርን ገንዘባዊ ሽልማትን ተዓዲሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ኣጋጣሚ ኣገዳስነት እሩም ባህርያትን ስነ ምግባርን ኣብ ወሃብቲ ኣገልግሎት ዝብል ኣስተምህሮ ብኣባል ማእከል ትካላዊ ብቕዓት ኤርትራ ዶክተር ታደሰ በየነ ቀሪቡ ኣብ ዞባ ደቡብ ዝሓለፈ ዓመት ካብ ዝተዳለወ ልዕሊ 2.5 ሚልዮን ፈልስታት ልዕሊ 80 ሚእታዊት ከም እተተኽለ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ሓቢሩ ወኪል ኤሪና ሸዊት ገብረ ብርሃን ዘዳለው ተጸብጻብ ኣርሴማ አስመሮም በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ዞባ ደቡብ ኣብ 2023 ካብ ዘዳለዎ ልዕሊ 2.5 ሚልዮን ፈልስታት ገረብ 89 ሚእታዊት ከም እተተኽለ ካብቲ ዝተተኽለ ድማ 77 ሚእታዊት ከም ዝጸደቐ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣቶ ገብረ ሚካኤል በርሀ ገሊጾም ኔሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣቶ ገብረ ሚካኤል ኣብ ዝተፈላለየ ከባቢታት ናይቲ ዞባ ኣብ ዝርከባ 10 መደበራት ፈልሲ ካብ ዝተዳለወ 37 ዓይነታት ፈልሲ እቲ 68 ሚእታዊት ቀላሚጦስ 22 ሚእታዊት መበቆላዊ 10 ሚእታዊት ድማ ዘይመበቆላዊ ኣግራብ ከም ዝኾነ ብምጥቃስ ኣብቲ ብወፈራታት ምትካል ውልቃውያን ገረብቲ ትካላት ኣብያተ ትምህርቲ ናይ እምነት ቦታታት ተሳተፍቲ ወፍሪ ተምሃሮ ንልምዓት ኮሚቴታት ምግራብን ሓይልታት ምክልኻልን ዓባ ኣበርክቶ ከም ዝገበሩ ኣብርሂዮም ካብቲ ሓፈሻዊ ዘዳለናየ ፈልሲ ቀላሚጦስ 1,111,537 ወይ ከዓ 68% ይሽፍን ተመበቆላውያን ኣግራብ ንብሎም ቶም ባህርያውያን ኣግራብ ናይ ሃገርናኻ 542,444 ወይ ከዓ 22 ሚእታዊት ይሽፍን ዘይመበቆላዊ ንብሎም ዝናይ ደግ ግራብ ማለት እዩ መዓል ገሪቢልያ በርበረ ጸሊም ዝኣመሰሉኻ 10 ሚእታዊት ወይ ከዓ 248,604 ይሽፍን ብድምሩ 2,502,585 ፈልሲ ገረብ ንምትካል ተዳሊ ማለት እዩ ብዘይካዚ ኣብ ማይ ኮዖታት 15 ሄክታር ቅናታዊ ዛላን 170 ሜትሮ ኪዩቦ ከትርን ከም እተሰርሐ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ 323 ማለት ኣሳስ 60 ሚእታዊት ካብ ኣብያተ ትምህርቲ ዞባ ደቡብ ኣብ መደባት ሓምላይ ክለብ ከም ዝነጥፋ ዝገለጸ ኣቶ ገብረ ሚካኤል 232 ክለባት ብምቋም ካብ 2019 ክሳብ 2023 ልዕሊ 113,000 ኣግራብ ከም ዝተኸላን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብን ኣረድዮም እዚ ናይ ክረምታዎት ወፍሪ ልምዓት ተምሃሮ እዩ ኣብ 2023 ዝተኻየደ ኣብ 12 ንኡሳን ዞባታት ኣብ 46 ንቑጣታት ብዝሕ ተሳተፍ ተምሃሮ 5,892 ተሳተፍዎ ብድምሩ ቅናታዊ ዛላ ምስራሕ ምጽጋን ከተም ስራሕ ምጽጋን ጎዳጉዲ ፈልሲ ገረብ ምትካል ምኹስኳስ ጽርግያ ምጽጋን እምኒ ምእካብ ዝኣመሰሉ ስራሓት ተሰሪሖም ምብራስ ኣግራብ ንምግታዕ ዕቱብ ስጉምትታት ይውሰድ ከም ዘሎ ብምጥቃስ ብዘይ ሕጋዊ ኣገባብ ዝተዳለወ ፈሓምን ዕንፀይትን ብመጽዓኛ ናብ ከተማታት ከእትዉ ዝፈተኑ 775 ሰባት ብገንዘብ ከም እተቐጽዑ ኣፍሊጦም ኣብ ዞባ ደቡብ 12,186 ሄክታር ቀዋሚ 60,493 ሄክታር ድማ ግዝያዊ ሕዛእቲ ከም ዘሎ ሰነዳት በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን የነጽር ኣብ ንኡስ ዞባ ሻምብቆ ነበርቲ ምምሕዳር ከባቢ ብሹካ ሓመድን ማይን ብምዕቃብ ሳዕቤናት ፍግረ መሬት ንምቅላል ናይ ሕርሻ መሬቶም ንምድልዳልን ዝዓለመ ሰፊሕ ወፈረታት የካይድሎም ነት መደብ ብጋንታታት ተወዲሞም ኣብ ሰሙን 2 ግዜ ሰላስሎ ከም ዘለው ዝጠቐሰ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ብሹካ ኣቶ ዘወንጌል ብርሃነ ሳዕቤናት ፍግረ መሬት ብምግታእ ኣብ እቶታውነት ሕርሻ እወታዊ ጽልዋ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ገሊጹ ተሳተፍቲ ወገኖም ከባቢኦም ብሳዕቤናት ፍግረ መሬት ዝተሃስየ ብምዃኑ እቲ ዝካየድ ዘሎ ማእቶት ኣገዳስነቱ ልዑል ከም ዝኾነ ብምጥቃስ ንምዕዋቱ ኣበርቲዖም ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኣብ መጻኢ ምስራሕ ቀጽሪ መቃብር ሓርበኛታትን ባስካ ማይን ዝርከቦ ንጥፈታት ንምስልሳል መደባት ስለ ዘለዎም ናይ ማሽነር ደገፍ ከም ዘድልዮም ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ብሹካ ኣቶ ዘወንጌል ብርሃነ ሓቢሩ ኣብ ምምሕዳር ከባቢ
ربع العل نوزبا أدبحة تتكامنت محبر أغلقلوت بصفحات نمرقات بذكاير زولو تعري أب مداي تمرتن قرب 6 ماين زمسجن وسيت يمزقب كم زلو تقليتم أما حدارت من محدار كابي أتو آدم إبراهيم يرينا بزهابو حبريتام أب عدتات مدقاقن قادم قارسان كلتنا يبقى تابعة تمرتي كم زلوان تساتفنا التماهر ودما إنه السخيمة كم زلوان بمتكاس نام ما كلاين درجة زي سقرو تمهارو قنا ناب من محدار كابي دريتن كتما نعفان إن ناخدو كم زمهارو أبريهم أب مدقاق كتهنت جميرة زلامة أنا نقص الديقة أب موحاس قرب مايناي تخابي وتاولوت إكتمس تثبيت كم زقبر الله زحب رأتو آدم أب قادم قارسا قنا قرب ماي أبدحان كنتات كم زركب أرديوم ناقل قلت عنا بزملكت أتو آدم بفلاي أب مدقاقن قادم قارسان حسرت سلازلو حومات نابنا أفا ويمن محدار كاب دريت كم زل أخو تقيسو قول حتى قبر اللهم تلابيوم كوشتات مدفن ربع العلن زطرنف من محدار كابي ربع العل 300 نبرتي اللوم زي سعب زينا وصايون مكتالكم دقيمة أخبرات روسيا نجرمن بليتسا باهغور اوروبا قداميتي زبل صغت هاجر كوينا خمزلا بريزيدنت فلاديمير بوتين بتشعت تري افليتوم بدرجه عالمون ب 5.3 تريليون دولار اب حمشاي ترتا تسريع خمزلا بريزيدنت بوتين وسيخو ارديوم بريزيدنت بوتين كتبا روسيا اب 2023 كاب 3.5 كساب 400 عبيت بمزقاب اب درجه منابرو حزبي زتامن قسقاس تمزقيبو خمزلا بتوسخي حابيروم هاجرات معرب كينات يوكرين مساميسن روسيا بقطباوي وتهدرون صدتهم مريات نمرماس كم زهقنا يفلت يوخرنبر قبل روسيا زكايرو زلا كل مدى وديتات تمليسو نعن كم زهاسين صبصبات يردوم دحري مولع كينات يوكرين اب اوروبان امريكان تخسيت زلو حصرت مسارتاين طلبات هيوت بغند دما قرب ساعات ساعبين نايتي قبل روسيا استوسد غوغي سغمتات مخانو يتقس منغستي بابوا نيو غيني بسنكتي اب هاغرو تخسيت زلو حزباوي نعبي حزوز نايوان حدغا دنغاغا اويجوم نتغبار تي ن 14 معلتات زصن عواج اشحت وتادراتن ابالات سراويتن اب قند ختماتات تادسيتاويت هاغر كم توافرو تفريطلهم بسنكتي قديما بابوا نيو غيني كاب زغاطمتان تماساسال تريو زحيل مخانو زتغلص نعبي زاغيت 16 سبات كم تقتلون 10 كالوت كم زقسلون صبصبات حبيروم بزي كازي بتخستت قبل علي نبرت كبير عنتن زمتان كم صعبه اتم صبصات بتوسخي ارديوم تنعبي منغستي شغلت البونت نمقتا كسرح زصوع سلاماو سلفي ابزكايدو لزنبر وانيو تولعم زخمجيلن كله منغستي بابانيو غيني ابتي حزباون عبي ايد كم زنبروم نستطرطرو بركز بول السب مزي كم زاسره غليصلهم سراويت نيجيريا بزحلف سالستي اب سيميناو كفال هاغرو بزكايدو سرحيت بوحدو 9 شبراين كم زقتله افليدوم بتسقمتي لعلي 100 كالوت كم زمارخن 10 جهوتات ناصا خمزو صنون اتسراويت بتوسخي يرديوم اتسرحيت سراويت نيجيريا اب زحلف قرب اوارح اب لعلتهم شبراين كاب زكايدو سقمتي زعبي سباو كسارا زورد مخانيو زغلص اب لعل شبراين زكايد سرحيت اب 2024 بزحايل ملكو كم زغصل عززت سراويت نيجيريا حبيرهم اللوم عطوق جل بوك حرام اب سميناو شنغ نيجيريا 14 عامات بزكايدو متقعتات لعل 14 حسابات كم تقتلون لعل 2 مليون كم تمزابلون صبصبات يردوم بسنك تريو صطاو خناتات نيجيريا بحفشا سميناو كفال دما بفلاي ان نقولقول خمس مصه ناي قربات عزبتي يغلصو منغست ايران اب فلماناي زور حزي اب هاغروز تخايد شبراو متقعتي بتاجاخستاناوي من اسي مفصامو كم زرغاغص حبيروم اتمن اسي اب موداتا زحلف ورح تحساس بزي حقاو منغدين اب ايران دحر متاو نتي العل 9 سبات زقتله متقعتي كم زكايدو منغست ايران غليصو نتي اب كتما كيرمان زتفصم متقعتي شبراو جل داعش حلافنت كم زوسدلو زذكريوم حايل تصطى ايران مست غداي بزتاسسر زاغيت 35 طرطرات اب تحت قيدي كم زاتون سرحيت ملك ام غبرنياتات يقصل كم زولن افليطوم منغست ايران ابلعي ودبتن فصمت نايت سلاماويان سبات زقتله متقعتي ترير سغمتي كم زوسد متقاقو يذكر
ደቡብ ኣፍሪካ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ህልቂት ትፍጽም ኣላ ክትብል ኣብ ወርሒ ታሕሳስ 2023 ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ንዘቕረበቶ ክሲ ዝድርዕ መርትዖታት ኣቕሪባ ኣብቲ ብ11 ጥሪ ኣብ ዘሄግ ዝዓዋዓለ መጋባእያ ወከልትን ክኢላታትን ሕግን መንግስቲ ደቡብ ኣፍሪካ ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ዝቕጽል ዘሎ ደብዳብ እስራኤል ኣብ 1948 ዝተበጽሐ ኣህጉራዊ ስምምዕ ምግታእ ህልቂት ዝጥሕስ ምዃኑ ዘረጋግጽ መርትዖታት ከም ዘቕረቡ ተሓቢሩ ኣህጉራዊ ቤት ፍርዲ ኣብዚ ደቡብ ኣፍሪካ ኣብ ልዕሊ እስራኤል ኣቕሪባቶ ዘላ ክሲ ውሳነ ክህብ ዓመታት ክወስድ ከም ዝኽእል እዮም ምስ ኣሰራርሐት ቤት ፍርዲ ቅርበት ዘለዎም ዝገልጹ ዘለዉ ኣብቲ ናይ 1948 ኣህጉራዊ ውዕል ህልቂት ክበሃል ከሎ ንሓደ ሃገራዊ ዓሌታዊ ዘርኣዊ ይኹን ሃይማኖታዊ ጉጅለ ብምሉእ ይኹን ብኸፊል ንምድምሳስ ዝውሰድ ስጉምታት ምዃኑ ዘነጽር ቱርኪ ሮሜንያን ቡልጋርያን ማያዊ ግዝኣተን ኣብ ጸሊም ባሕሪ ንምሕላው ኣብቲ ስትራቴጂያዊ ማያት ተጻዊዱ ዘሎ ዘንሳፍፍ ነተግቲ ንምእላይ ብሓባር ክሰርሓ ተሰማሚዐን እዚ ሚኒስተራት ምክልኻል ሰለስቲአን ሃገራት ብ11 ጥሪ ኣብ ኢስታንቡል ቱርኪ ኣብ ዘካየድዎ ርክብ ዝተበጽሐ ስሉሳዊ ስምምዕ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ነቲ ስትራቴጂያዊ ማያት ተጠቂምካ ክካየድ ንዝኽእል መጥቃዕትታት ንምክልኻል ዝተጻወደ ነተግቲ ንምንጻህ ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ እዘን ኣብ ጸሊም ባሕሪ እጀታ ዘለዎን ሃገራት ነቲ ጉዳይ ኣመልኪተን ምስ ዩክሬንን ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን ከም ተዛተያዩ ዝግለጽ እዚ ስምምዕ ዝብጽሕ ዘሎ ውሑስ ጉዕዞ ብጸሊም ባሕሪ ዝንቀሳቐሳ መራኽብ ሃገራት ምዕራብ ንምርጋጽ ዝዓለመ ምዃኑ እዮም ሰብ መዚ ሰለስቲአን ሃገራት ዘረድኡ እንተኾነ ግን ሩስያ ድሕርቲ ዩክሬን ኣብቲ ስትራቴጂያዊ ማያት ኣብ ልዕሊ ዝንቀሳቐሳ መራኽብ ዘካየደቶ ተኸታታሊ መጥቃዕቲ ሚሳይልን ሰብ ኣልቦ ነፈርትን ኣብ ልዕሊ ወደባትን ትሕተ ቅርጽን መጓዓዝያ ባሕርን ዩክሬን መጥቃዕትታት ከተካይድ ምጽንሓ ዘፍለጥ እዩ በዚ ድማ እዚ ኣብ መንጎ ቱርኪ ሮሜንያን ቡልጋርያን ዝተበጽሐ ስምዕ ኩናት ዩክሬን ከየበቅዐ ኣድማዕነት ክህልዎ ዘሎ ተኽእሎ ትሑት ምዃኑ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም የረድኡ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ምውንጫፍ ብብሕቲ ዝውነን ሳተላይታት ዘገልግል ሮኬት ብዓወት ከም ዝፈተነት ኣፍሊጣ እቲ መወንጨፊ ሳተላይት ሮኬት ኣብቲ ዝተኻየደሉ ፈተነ ብብሕታዊ ኩባንያ ጠፈራዊ ቴክኖሎጂ ዝማዕበላ 3 ሳተላይታት ናብ ዝተመደበለን ጽፍሒ ዙርያ ምድሪ ከም ዘብጽሐ ተገሊጹ በዘይካዚ እቲ ዝተገብረ ፈተነ ኣብ ባሕሪ ዘንሳፋፍ መወንጫፊ ማእከል ብምዃኑ ኣብ ምርጋጽ ውሕስነት ጽፉፍ ጉዕዞ ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ተሓቢሩ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ክሳብ 2030 ናብ ምዕባለ ጠፈራዊ ቴክኖሎጂ ቀዳማይ ተርታ ክትሕዝ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ክኢላታት ተዓውዲ የእምቱ ኣብ ሞስኮ ሩስያ ንመዓልታት ብዝቐጸለ ኩቱር ቀዝሒ ዝዓብለሉ ኩነታት ኣየር ንጥፈታት ሚልዮናት ሰባት ብኣሉታ ከም እተጸልወ ተጋዊሑ ኣብቲ ከባቢ ክሳብ ኣሉታ 12 ዲግሪ ሴንቲግሬድ ዝበጽሕ ኣዝዩ ዝሑል ክሊማ ተኸሲቱ ከም ዘሎ ዝጠቕሱ ጸብጸባት ሜትሮሎጂ መስመራት መጓዓዝያ ባቡር ምድሪ ጽርግያታት በረራ ነፈርትን ካልእን ዛጊድ ተሰናኺሉ ከም ዘሎ ኣረድዮም ምምሕዳር ከተማ ሞስኮ ሳዕቤናት እቲ ዛሕሊ ኣብ ልዕሊ ዜጋታት ንዝፈጥሮ ጸገማት ንምቅላል ኣሃዱታት ሲቪላዊ ድሕነት ከም እተዋፈሩ ኣነጺሩ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ከተማ ሞስኮ ኣብ እትርከቦ ሰፊሕ ክፋል ሩስያ ድሕሪ 1950ታት ኣብ ወርሒ ጥሪ ካብ ዝተኸስተ እቲ ዝተሓተ መጠን ዛሕሊ ማለት ኣሉታ 29 ዲግሪ ሴንቲግሬድ ከም እተመዝገበ ይዝከር እቲ ኩነታት ኣየር ኣብ ዝስዕብ መዓልታት ክቕጽል ከም ዝኽእል ዝእምት ትንቢታት ስለ ዘሎ ሳዕቤናቱ ከይዛይድ ከም ዘስግእ ክኢላታት ሜትሮሎጂ የጠንቅቑ ኣለዉ ዜና ንምዛም ኣርእስታቱ ክደግመልኩም بريزيدنت إسياس ملقتي بريزيدنت عبد الفتاح السيسي تقدم بوليس إرترا تكبار مدبات 2023 بمقمقام أب إمام وطن 2024 زلتي ኣብ ዞባ ደቡብ ኣብ 2023 ካብ ዝተዳለወ ልዕሊ 2.5 ሚልዮን ፈልስታት 89 ሚታዊት ከም ተተኽለ ተሓቢሩ ሩስያ ብሃገር ኤውሮጳ ቀዳመይቲ ዝበልጸገት ሃገር ኮይና ከም ዘላ ፕሬዚደንት ፑቲን ኣፍሊጡ መንግስቲ ፓፑዋ ኒው ጊኒ ብሰንኪ ህዝባውን ዓብዪ ህዙፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣዊጁ ሰራዊት ናይጄርያ ብዘካየደ ስርሒት ብውሕዱ 9 ሽበራውያን ከም ዝቐተለ
زينا مستندنا بستازي ملو مسترف الواتنا نحرقكم وقلنا